بسم الله الرحمن الرحيم. شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ والسماء والطارق. سوگند انت آسمان ءِ و شپ ءَ آؤکیں استار ءِ۔ وما أدراك ما الطارق. و تو نہ زانئے الطارق چی؟ النجم الثاقب. آ یک استارے تپناکے۔ إن كل نفس لما عليها حافظ. نیست ہچ ساہے بید اشی کہ آرا ہست یک نگہبانے۔ فلينظر الإنسان مم خلق. بچاریت انسان کہ چہ چہ چیزے ءَ پیدا کنگ بوتگ۔ خلق من ماء دافق. پیدا کنگ بوتگ چہ یک آپے ءَ سٹوکیں۔ يخرج من بين الصلب والترائب. کہ اے آپ در کیت چہ درمیان ءَ سرین و سینگ ءِ۔ إنه على رجعه لقادر. بے شک اللہ ءَ را اشی دوبارہ زندہ کنگ ءَ توان ہست۔ يوم تبلى السرائر. ہما روچ ءَ کہ چکاسگ بنت چیریں راز۔ فما له من قوة ولا ناصر. گڑا نہ بیت انسان ءَ را ہچ پیمیں توان و مدد کنوکے۔ والسماء ذات الرجع. سوگند انت آسمان ءِ ہور گواروکیں۔ والأرض ذات الصدع. و زمین ءِ رودینوکیں۔ إنه لقول فصل. یک گپے گیشینوکیں۔ وما هو بالهزل. اے نہ انت بیہودہیں خبرے۔ إنهم يكيدون كيدا. اے کافر دزگٹ انت ماں یک مکر و پندلے ءَ۔ وأكيد كيدا. و من ہم اشانی مکر و پندلاں پر ریچگ ءَ آں۔ فمهل الكافرين أمهلهم رويدا. تو مہلت بدے کافرانا یک کمکیں فرصت و مہلتے۔